اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، سویرے میں ڳیا ہمی، تو جیویں کل اساں فوتگی تھئی ہے، سویرے پہلے اتھائیں ڳیا ہمی، تے ناشتہ کر کے کوئی 9 وڄے دے قریب میں اتھاں ڳیا۔ تے ول اتھاں تݙے تے ٻیٹھے ہیں، تقریباً گھنٹہ ݙیڈھ ٻیٹھ رہ ڳئے۔ ول جیڑھا تاں مطلب ہے کہ مصروفیات ایں طرح دی ہے کہ تھوڑا جیہا ٹائم دکان تے ݙیوݨا پئے ڳیا، دکان تے ݙتا۔ ویڈیوز وغیرہ کائنا ہن، کل دا ݙیہاڑ جیویں کوئی میں ویڈیو نہیں اپلوڈ کر سڳیا، تے اڄ دا وی کوئی خاص ویڈیو نہیں بݨا سڳیا۔ ویڈیو اگر کجھ بݨائن تاں انہیں کوں ایڈٹ کرݨ تے بڑا ٹائم لڳدے، انہیں کوں ایڈٹ کرݨے، پراپرلی ایڈیٹنگ کرݨی ہے انہیں دی، ول اپلوڈ کرݨے، جیڑھے اڄ تک قطعاً نہیں اپلوڈ تھی سڳدے، کیونکہ 8، 8، 10، 10 منٹ the video ہے، تو لینتھی وی ہے، انہیں کوں ایڈٹ کرݨے تے ول اپلوڈ کرݨے، تے مے بی کل کنے ولاگ وغیرہ اپلوڈ تھیون۔ اڄ جیڑھا تاں صرف تہاݙے نال دعا سلام کرݨی ہے۔ مطلب اے کہ ساری زندگی ہے نا جیڑھی ہک مزدور بندے دی زندگی جیڑھی ہے نا، او کافی کمپلیکیٹڈ ہوندی ہے، کافی پیچیدہ ہوندی ہے۔ دنیا داری وی کرݨی ہوندی ہے، یعنی کہیں دی شادی، کہیں دی غمی، تے کوئی مہمان آ ڳئے، انہاں دی خاطر تواضع، انہاں کوں ٹائم ݙیوݨا، دوستاں کوں ملݨا، سارا کم کرݨا پئے ویندے۔ تے ول ولاگنگ کیتے وی ٹائم کڈھݨا پوندے۔ اچھا، میرا مقصد ولاگنگ دا جیڑھا چینل ہے یا ولاگنگ ہے، او بالکل ایں نہیں کہ ایویں میں کہ ہک ݙیہاڑ دے وچ میں مونیٹائز کرا گھناں۔ اے رفتہ رفتہ کم تھیندا رہ ویندے، کݨی کݨی دریا تھی کے۔ تے باقی کجھ مجبوریاں وی ہن، کجھ مصروفیات وی ہے، پر جتنا تھی سڳدا پئے ٹائم ݙیندے پیوں۔ تے ضروری کائنی کہ چینل مونیٹائز تھی ونڄے، میں آکھاں کہ میرا بس اڄ یا چینل مونیٹائز تھی ونڄے، کل مونیٹائز تھی ونڄے، انکم ہوݨ شروع تھی ونڄے۔ مطلب اے کہ یار ہک پلیٹ فارم ہے، ہک اچھا پلیٹ فارم ہے، جس دا کتھارسس کر سڳدے ہیں، اپݨا مدعا بیان کر سڳدے ہیں، اپݨے جیڑھے سارے سماجی مسائل ہن، علاقائی مسائل ہن، انہاں تے گفتگو کر سڳدے ہیں، انہاں تے ڳالھ کر سڳدے ہیں۔ ٹک ٹاک ہے، یوٹیوب ہے، جیڑھا وی پلیٹ فارم ہے سوشل میڈیا دا، ضروری کائنی کہ اتھاں صرف بندہ فیم دے کیتے کم کرے یا پیسے دے کیتے کم کرے۔ ہک اچھا پلیٹ فارم ہے، اڄ دا دور ہی ڈیجیٹل ہے، سوشل میڈیا دا ہے۔ تاں میرے خیال دا سب توں مثبت استعمال ہے جیڑھا سوشل میڈیا دا یا ایں طرح دے کئی پلیٹ فارم دا، او ایہو ہے کہ بندہ اپݨی ڳالھ کرے، اپݨے علاقے دی ڳالھ کرے۔ تے تفریح وی ہے، اپݨے جیڑھے زندگی دے خوبصورت لمحات ہن، انہیں کوں یادگار بݨاوے، دوستاں نال شیئر کرے، رشتہ داراں نال شیئر کرے۔ مقصد اے وی ہے کہ بندہ کہیں ایشو تے ڳالھ کر گھندے، کہیں مسئلے تے ڳالھ کر گھندے۔ مسائل تے بے پناہ ہن سارے علاقے دے، ہر علاقے دے ہن اگر ڳالھ کریجے تاں۔ بہرحال مقصد ݙوہائے ہن کہ کݨی کݨی دریا تھیندی ہے، محنت کریندے پئے ہیں، ڈیلی کوئی نہ کہیں طرح the video upload کریندے ہیں تہاݙی خدمت وچ، تہاݙے سانگے۔ تے اے ہک سلسلہ ہے، انشاءاللہ چلدا رہے، اسی تہاݙے نال جڑے پئے ہیں۔ مقصد اے ہے کہ ہک تعلق ہے، ہک کنیکشن ہے تہاݙے نال، جیڑھا انشاءاللہ بحال رکھݨ دی کوشش کریسوں۔ تے ول کݙاہیں کوئی علاقے دی ڳالھ ہوندی ہے، کوئی نویں معلومات ہوندی ہے، کوئی تفریح ہوندی ہے، بندہ او وی شیئر کر گھندے، تہاݙے نال گپ شپ وی لا گھندے۔ تے بہرحال ویڈیو اے وی لمبا تھی چکے، مقصد ایں ٹائم صرف تہاݙے نال دعا سلام ہا۔ تے کل کنے انشاءاللہ او جیڑھے ویڈیو ولاگ وغیرہ جیڑھے تیار ہن، او ایڈٹ کر کے اپلوڈ کریسوں۔ تے بہرحال ساݙے نال جڑے رہ ونڄو۔ تے کمیاں کوتاہیاں جیڑھے ہن انہاں دی معذرت، اپݨا بھرپور پیار ݙیسو۔ تے اللہ تعالیٰ تہاکوں اپݨے امان رکھے۔ فی الحال اجازت گھندے ہیں، ملدے ہیں ول کل دی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔